مردم ادا ساہگا اوشتی کمو دمے کن، مرچا پاسنجر بولان سوار نہ بند نہ۔ تیل و گران ایں، بلے منی ہیالا زر ہوں مرچا مردم کم کت، چو بھی بولان سواری شی الگ کو۔ نی کرولا مرولا سواراں۔ پچ جنانے مردم گوشاں بلکہ کوہانی سوار نہ باں پمیشکا۔ شریں چمکگا ایں۔ اوہو، بولانی اوشتاتا منی گونڈواں بھی نام گے کہ مارا باندا گوادر ارادہ استیں روگی گے، رواں گپی جناں گوں شتنے چہ بازار روگا۔ یس۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ وشے بروبر ہے؟ الحمدللہ واجہ تو ڈاڈے؟ شکر ہے۔ ارے باندا روگی گے فیملی گونے گوادرا۔ گوادرا، ہاں؟ آؤ۔ یلا شریں گراکی دا پاکا۔ واجہ گوادرا من براں، بلے ہنی شمارا معلومی کمو ٹیل گران ہے نا۔ ہاں، چیچو گرے؟ من 10,000 کلدار ترا گراں، 10,000۔ ترا 9,000 من دیاں۔ 9,000؟ آؤ۔ 9,500 بکن، 9,500 بکن۔ بس شری اور باندا 10 بجے ٹیم با، ہاؤ۔ باندا 10؟ آؤ۔ گڑا تو کمو لہتے زر بدے، من انو کمو ٹیلو آپی کناں۔ کمو ایڈوانس بدے۔ چیچو بدیاں؟ ہزاری بدے ایڈوانس۔ ہزار نہ، 700 کلدار منا گوں۔ ہاں، شر ایشاں بیار۔ 700 دینا بزی گڑا باندا 10 بجے ٹیم با، ہاؤ۔ بس شر، شر، ما گڑا تئی حساب آیاں۔ بس شر، ترا چشمہ چیا، چمے چی وجہ آ؟ چشمہ من چماں کہ کمو چو منی ہمیں نظر گندے، دور نظر منی شر آں، ہمیں نزدیک نظر ہم چو کمو کمزور میم نہ کناں۔ دور نظر شر انت، تو نزدیک تو میم نہ کنے، گڑا من ای فیملی درو گون ایں، نو تئی حالت خواہشیں، مارا کنڈیا و گاڑی دپا آمدا۔ تو زانے چون کنے؟ ہاں۔ زراں بدے، من مشورہ ای کناں، پدا کن ترا حال دیاں۔ واجہ زر نبی نی تو زر جتگاں، سودا جتا۔ واجہ، ہاں۔ منی چماں گوں ترا کار نہیں، من باز مردم برتا رسینتا منزلا۔ ہاں۔ من ترا براں شر۔ تو منزلا منا برے کہ دیر کہ تی چم گرش نہ دیاں، نزدیک تی چم گرش کہ نہ دیاں، دیر چون تو گندے؟ واجہ ما گنداں تو آ چیزا بے فکر بی، من ترا آرام سرا رسینا۔ او ایکسیڈنٹ و اللہ پاک دستانی و حادثہ ای بی، چماں و قصور نہیں۔ تو ہمیں وجہ تشے اوشتات کے تر پاسنجر نہ برنتے۔ من زراں بدے، من دگے نزانا، من زراں بدے۔ زر واجہ سودا جتا بچا من زراں نہ دیاں۔ تو اے وڑے من چون زراں نہ دیے؟ اناں تو منی کوشارے نے۔ تو منی حساب آئے نا، تو منی حساب آئے۔ من بھی پیسرا مشورہ نہ تو پیسرا من زر دات۔ من زراں بدے شاری، من زراں بدے، من ترا گوشگاں بدے شرافت بدے۔ زراں بدے من دگے نہ زانتی گاڑی دکا دیان کنا برانے۔ واجہ تمیز سرا گپ کا منی حالا تو تعلیم نہیں، چو بے ادبی گپ جنگے۔ ہفت جماعت وانتا۔ ہفت جماعت وانتا زر من نہ دیاں۔ بدے من زر بدے۔ گڑا شریں، تو اے زر منی پدا کیسگا شتگاں درکایا نا، 200 کلدم کاٹاں۔ شر 500 بدے منا۔ زو۔ داتا۔ دل پر ایوڑا شری سر مردم ہم چے بکاں، ہاں۔ مشورہ لوگا بکاں۔ اما مشورہ کنا تو بھی بڑا آئندہ بچارا۔ بچار۔ ہاں۔ چونے گراک کایاں۔ اے دیما پچنا بھی گات کے۔ تو دے دیما دیگہ پاسنجر چاراں۔ دے وڑے مردمی آ۔ ہاں۔